মোহতারাম হাজিরিন, আর বিলম্ব না করে আমরা এখন আমাদের আজকের অনুষ্ঠানের মূল পর্ব আসাফুল কুতুবারে কিতাবিল্লাহ সহিহ ইমাম আল বুখারী এর ইফতিতামি দর্স শুরু হবে ইনশাআল্লাহ। আজকের এই ইফতিতামি দর্স পরিচালনা করবেন হযরত জামিয়া শেখুল হাদিস এবং বাংলাদেশের বহু জামিয়ার শেখুল হাদিস বাকিয়াতুস সালাফ হযরত শেখুল হাদিস রাহমাতুল্লাহ আলাইহি সহ বহু আকাবের মধ্যে একান্ত ঘনিষ্ঠ ব্যক্তিত্ব হযরতুল আল্লাহ শেখুল হাদিস মাওলানা আশরাফ আলী দামাত বারাকাতুহুল আলিয়া দাওর হাদিসের ছাত্র ভাইদের যে দায়িত্বশীল আছেন তেলাওয়াত করার জন্য তেলাওয়াত করার জন্য الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم النبيين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين وارحمنا معهم يا أرحم الراحمين. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث شيخ الإسلام أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن نسبة الجعفي اليماني البخاري رحمهم الله تعالى ونفعنا بعلومه آمين. أنه قال: باب قول الله ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم توزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية. ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكال قال حدثنا محمد بن خضير عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم.